مزیدار جئی صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات محمد. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أنبيائه ورسله أجمعين. صلوات وخير خلقه مولانا وشفيعنا وطبيب قلوبنا أبي القاسم محمد. زہرا دے لال دیاں محفلاں نہ رکوا۔ ٹھیک آکھیا میں؟ بتول دے لال دا دشمن نہ بݨ۔ اے پچھے ڳلاں نہ کرو بھائی، نہ ڳلاں کرو پچھے۔ کائنات دے والی امام حسین دے راہ وچ نہ کھلو۔ ٹھیک ہے، ٻولو تاں سہی نا۔ جنہاں لوکاں دے آکھے لڳ کے توں زہرا دے لال دا دشمن بݨیا ہیں، اے لوک تیرے سڄݨ نہیں، اے تیرے دشمن ہن، اے دین دے دشمن ہن، اے ایمان دے دشمن ہن، اے انصاف دے دشمن ہن، اے اخلاق دے دشمن ہن، اے حق دے دشمن ہن۔ انہاں لوکاں دے آکھے لڳ کے بتول دے لال دا دشمن نہ بݨ۔ ٹھیک آکھیا میں؟ ٻولو تاں سہی۔ اے وی میں ڄاݨنا کہ توں کیوں دشمن بݨیا ہیں۔ مینوں اس ڳل دا وی پتہ ہے کہ توں کیوں حسین دا دشمن بݨیا ہیں۔ توں اس واسطے دشمن بݨیا ہیں کہ تینوں حسین دا تعارف غلط کرایا ڳیا۔ گھبرا کے سݨدے ٻیٹھے ہو۔ تینوں ݙسیا ڳیا کہ حسین ساݙے جیہا بندہ ہے، کملا آدمی، غلط فہمی دا شکار توں ہو ڳیا ہیں۔ حسین ساݙے جیہا بندہ نہیں۔ حسین دی نوع علیحدہ، حسین دا جسم علیحدہ، حسین دا خون علیحدہ، حسین دا گوشت علیحدہ، حسین دا پیو علیحدہ، جاڳو نا، حسین دا دادا علیحدہ، حسین دا نانا علیحدہ، حسین دی ماں منفرد، حسین دی اولاد منفرد۔ ہر لحاظ نال حسین ہور اے تے توں ہور ایں۔ تینوں پتہ ہے نا، تینوں پتہ ہے، چنڳی طرح توں ڄاݨنا کہ توں کیویں بݨیا ہیں، توں بݨیا کیویں ہیں۔ آ میں تینوں ݙساں کہ حسین کیویں بݨیا۔ نہ پوچھ کیسے کوئی شاہ مشرقین بنا، خدا کا حسن نبوت کا نور عین بنا۔ علی کا خون لعاب رسول شیر بتول، ملے ہیں جب یہ عناصر تو پھر حسین۔ ہتھ کھڑا کر کے نعرہ حیدری۔ دوسری وجہ وی میں ڄاݨنا۔ بھائی منظور، جنیاں عظمتاں جمع ہوئیاں تو پھر حسین بݨے۔ واہ واہ واہ۔ دوسری وجہ وی میں ڄاݨنا کہ توں کیوں حسین دا دشمن بݨیا ہیں۔ ٹائم تھوڑا ہے، اے پورا کرݨا چاہنا۔ دوسری وجہ وی میں ڄاݨنا۔ سارا کجھ پڑھنا تے عرفان حسین واسطے ہی نا، بسم اللہ۔ واللہ۔ نہ پوچھ کیسے کوئی شاہ مشرقین بنا، خدا کا حسن نبوت کا نور عین بنا۔ علی کا خون لعاب رسول شیر سیر بتول، ملے ہیں جب یہ عناصر تو پھر۔ اچی صلوات۔ حیدری۔ دوسری وجہ وی میں ڄاݨنا کہ توں کیوں زہرا دے لال دا دشمن بݨیا ہیں۔ توں حسین نوں کمزور سمجھیا ہے، حسین نوں ماڑا بندہ سمجھیا ای، حسین نوں اپݨے نالوں کمزور سمجھیا ای۔ اے وی تیری غلط فہمی ہے۔ حسین کمزور نہیں، حسین او طاقت ہے کہ انہاں 1500 سال وچ جیڑھا جیڑھا بندہ حسین نال ٹکرایا ہے، لعنت اوہدا راہ نہیں چھڑیندی۔ ایہ ڳل ہے نا؟ حسین او طاقت ہے کہ جو ٹکرائے گا، پاش پاش ہو جائے گا۔ ہک قطعہ پڑھݨ لڳا جیڑھا تہانوں زندگی بھر یاد رہے۔ کروڑوں سر ہیں، نمازیں جنہیں بچاتی ہیں۔ پوری غور نال ہوتا ہے۔ کروڑوں سر ہیں، نمازیں جنہیں بچاتی ہیں۔ نماز کو جو بچا لے وہ سر حسین کا۔ کروڑوں سر ہیں، نمازیں جنہیں بچاتی ہیں۔ نماز کو جو بچا لے وہ سر حسین کا ہے۔ اور یزیدیت، یزیدیت جو کہیں منہ چھپائے بیٹھی ہے، خدا کا خوف نہیں ہے، یہ ڈر حسین کا۔ ہتھ کھڑا کر کے نعرہ حیدری۔ 1500 سال توں مسلسل توں کوشش کیتی ہے کہ حسینیت مٹ جائے، حسین دا نام مٹ جائے، اے مجلساں مک جان، اے ماتم رک جائے، اے علی علی کرنا بند ہو جائے۔ بنی عباس کوشش کیتی کہ جیڑھا علی دا نام چائے، اس دی زبان کٹ دیو، جیڑھا ہائے حسین آکھے، اس دے منہ گرم کر کے سکہ ڈھلا دیو، جیڑھا ماتم کرے، اس دے ہتھ کٹ دیو۔ اساں زباناں کٹوائیاں، منہ سکے ڈھلوائے، ہتھ کٹوائے، لیکن ویکھ لے علی علی کردے پئے آں۔ حیدری، 1400، 1500 سال توں مسلسل تیری کوشش جاری ہے۔ اڄ دے دور وچ توں انتہا کر ݙتی، توں مجلس پرست مارے، مومنین مارے، ذاکرین مارے، علماء قتل کیتے، ذوالجناح شہید کیتے، امام باڑے نوں اڳاں لائیاں، لیکن اٹھ کے ویکھ لے، گلی گلی میں اسی کا پرچم، اسی کا سجدہ جبیں جبیں ہے، قدم قدم پر سبیل اس کی، نظر نظر میں وہی مکیں ہے، ہوا ہوا میں اسی کے نوحے، وہی تصور خلا نشیں ہے، اسی کا ماتم ہے آگ پر بھی، اسی کا غم خلد کا امیں ہے، فلک فلک پر لہو اسی کا، اسی کی مجلس زمیں زمیں ہے۔ حسینیت کو مٹانے والو، حسینیت تب کہاں نہیں ہے۔ ہک ہتھ کھڑا کر کے نعرہ، نعرہ حیدری۔ واہ، واہ، واہ۔ ہک قصیدہ وی سݨائیے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چھیتی چھیتی۔ نعرہ حیدری۔ مزیدار جیہا ہک نعرہ، نعرہ حیدری۔ حیدری۔ علی دیاں محبتاں نوں دل وچ پا لے، سینے وچ جنت بݨا لے۔ ہو، علی دیاں محبتاں نوں دل وچ پا لے، سینے وچ جنت بݨا لے۔ ہو، علی دیاں محبتاں نوں۔ جتھے محبت علی ہووے، جنت اوتھے ہی ہوندی۔ تے میں آکھیا کہ دل وچ پا لے محبت علی، تے سینہ دل وچ ہوندا ہے۔ ایہدا مطلب اے کہ دل سینے وچ ہوندا ہے، ایہدا مطلب ہے جنت آپے بݨ ڳئی۔ ہے نہیں نا؟ ایہو میرا تیرا مصرع، بیدار ہو کے سݨ لو۔ علی دیاں محبتاں نوں دل وچ پا لے، سینے وچ جنت بݨا لے۔ علی دیاں محبتاں نوں دل وچ پا لے، سینے وچ۔ ہتھ کھڑا کر کے نعرہ حیدری۔ علی دیاں محبتاں نوں دل وچ پا لے، سینے وچ جنت بݨا لے۔ کربلا دے والیاں دا غم اپݨا لے، بی بی زہرا توں دعا لے۔ علی دیاں محبتاں نوں۔ حج کرݨ جانا ہے، لکھاں روپیے لا کے قرآن دعوی دا انتظار کرنا ہے، سفر دیاں تکلیفاں برداشت کرنا ہے، اور کئی واری خیمیاں نوں اڳ لڳدی تے سڑ وی جانا ہے۔ اینے پیسے لا کے جانا ہے، دل اچ علی دی دشمنی لے کے۔ او پاگل آدمی، جے علی دی دشمنی دل اچ ہئی، تاں حج کرݨ کیوں جانا؟ پتہ ہئی جس کوٹھے دا طواف کرنا، او کوٹھا ہے کیڑھا؟ واہ واہ۔ اسے کوٹھے تاں علی اترے ہے۔ میرا مشورہ لے، معقول مشورہ ای سائیں منظور دا، جے علی دی دشمنی دل اچ ہئی، تے حج نہ کریا کر۔ تے جے ضرور ہی کرنا ہئی نا، تے پھر وی میرا ہک مشورہ لے، شعر ملاحظہ ہو۔ اس کعبے وچ میرے مولا علی دا تھیا ہے اتارا 13 رجب دا ݙینہہ۔ اس کعبے وچ میرے مولا علی دا تھیا ہے اتارا 13 رجب دا ݙینہہ۔ اول دا دشمن علی سݨ میری، اصلوں نہ حج کرے تے کرنا ای۔ علی والے کعبے ولوں، او علی والے کعبے ولوں مکڑا بھنوا لے، کعبہ کوئی ݙوجھا بݨا لے۔ ہتھ کھڑا کر کے نعرہ مارو نا، نعرہ حیدری۔ حیدری۔ آخری شعر۔ حیدری۔ 3 شعبان، زندگی بھر یاد رکھݨ والا شعر ہے۔ 3 شعبان امام حسین علیہ السلام سردار دی ہوئی ولادت۔ جبریل فرشتیاں دے ٹولے نال زمین تے آ رہیا ہے۔ رستے اچ کݙاہیں فطرت فرشتہ پیا ہئی، فطرت ڄاݨدے ہو نا؟ ٻولو تاں سہی نا، ڄاݨدے ہو نا؟ ہزارہا سال توں عتاب وچ پر جلے ہوئے پیا آیا، ہزارہا سال توں۔ جبریل دے کول لنگھیا، فطرت پچھیا، جبریل، اڄ تاں تیرے اݙݨ دے انداز ہی وکھرے نے۔ جبریل آکھیا، فطرت توں میری سݨ، میرا ہک مشورہ لے، ہزارہا سال توں پیا ہیں، میری ڳل سݨ۔ کیڑھی؟ شعر ملاحظہ۔ جبریل فطرت نوں آہدا ہے، پاک بتول دے بوہے اتے جا توں، فطرت سݨ میری، موقع نہ ونڄا توں۔ پاک بتول دے بوہے اتے جا توں، فطرت سݨ میری، موقع نہ ونڄا توں۔ گھن کے اجازتاں بی بی فضہ توں، اوکھا سوکھا ہو کے تے اپݨے پراں نوں، پاک حسین دے، ہو پاک حسین دے جھولے نال لا لے، رسا ہویا رب منا لے۔ ٹائم ہی تھوڑا جیہا ہے۔ چلو، ہک طرح فرد ثانی سݨا ݙیندے ہاں۔ اچی صلوات پڑھ لو سارے ذرا۔ صلوات ہی بڑی ڈھلی پڑھدے ہو پئے۔ پالا چوکھا محسوس کیتی ٻیٹھے ہو۔ ہک نعرہ مارو نا سوادی جیہا، یا علی دے نام دا۔ حیدری۔ حکم ہویا ہک شعر پڑھ ݙیاں۔ جناب امیر علیہ السلام دا خطبہ ہے، سرکار علی علیہ السلام دا، جس خطبے دا نام ہے خطبۃ البیان۔ بسم اللہ۔ خطبہ ہے جناب علی علیہ السلام سردار دا، نام ہے خطبے دا خطبۃ البیان۔ اس خطبے وچ مولا مشکل کشا نے اپݨا تعارف کرایا۔ واہ، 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 واہ۔ علی فرماندے نے کہ میں کون ہاں؟ کیا فرمایا علی نے؟ کہ میں کون ہاں؟ اس تعارف اتے سرکار امیر دے اتے کچھ مولویاں نے اعتراض کیتا ہے کہ جو کجھ علی نے آکھیا انج ہو نہیں سکدا۔ اے اعتراض غالباً سرگودھے اندروں آیا ہے۔ اچی تھاں ہے نا پہاڑی۔ ہاں۔ میں مولوی صاحب نوں اس توں علاوہ کجھ نہیں آکھ سکدا کہ مولوی صاحب، علی جو فرمایا او حق ہے۔ تینوں علی دے فرمان دی سمجھ نہیں آئی، توں چنڳا دُدھ نہیں پیتا۔ کل ایمان نعرہ۔ پہلا مصرع پیش کرݨ لڳا میں۔ مولا علی علیہ السلام سرکار دا خطبہ ہے، امیر فرماندے نے کہ میں کون ہاں، تعارف کرایا علی نے اپݨا، ترجمہ میں کر کے ہک شعر سݨاوݨ لڳا۔ پڑھاں چا؟ امیر علیہ السلام فرماندے نے، او میں، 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 او میں، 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 ہاں، میں، ہاں، او میں، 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 ہاں، میں، ہاں، او میں، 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 ہاں، میں، ہاں، او میں، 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 ہاں۔ ہتھ کھڑا کر کے نعرہ حیدری۔ میں، ہاں، میں، ہاں، او میں، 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 ہاں، میں، ہاں، او میں، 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 ہاں، میں، ہاں، او میں، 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 ہاں، میں، ہاں۔ اس طرح قصیدے the title, طرح مصرع ویکھ کے بندے پریشان ہوندے نے، کی پیا آہندا ہے؟ میں، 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 میں۔ لیکن جس ویلے میں فرد ثانی پڑھاں گا، وضاحت کراں گا، تو جناب نوں نشہ آوے گا۔ شرط میری انہاں بندیاں نال ہے جنہاں دے دل وچ علی وسدا ہے۔ عرض کر علی فرماندے نے، او میں، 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 ہاں، میں، ہاں، او میں، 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 ہاں، میں، ہاں، او میں، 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 ہاں، او میں، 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 ہاں، میں، ہاں، او میں، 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 ہاں، میں، ہاں، او میں، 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 ہاں، میں، ہاں، او میں، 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 ہاں۔ توجہ، توجہ، کیا؟ ماماں دے عاشق میں اندر تصویر بݨاندا ہے جیڑھا، تقدیر والی تختی تے تقدیر لکھاندا ہے جیڑھا، او میں، میں۔ حیدری۔ مہربانی۔ سورج نوں چلاندا ہے جیڑھا، نبیاں نوں بݨاندا ہے جیڑھا، عرشاں اتے وی جس وقت چاہے آندا تے جاندا ہے جیڑھا، او میں، میں، میں ہاں۔ ہتھ کھڑا، نعرہ حیدری۔ سرکار امیر علیہ السلام فرماندن، جو ازل توں گھن کے مومن دی امداد کریندا رہندا ہے، بچ ویندا دوزخ توں میکوں جو یاد کریندا رہندا ہے، جو یاد کریندا رہندا ہے۔ بعد مرݨ دے بھی میں توں ݙسدا پیاں امداد دے کیتے۔ بعد مرݨ دے بھی میں توں ݙسدا پیاں امداد دے کیتے۔ شاہ حسین قبر چ آندا ہے جیڑھا او نام۔ میݙی مظلومی دا جے درد او متھے، ایہو منت لاوے۔ جیڑھے ویلے پتر مارے ڳئے، بھتریے مارے ڳئے، بھݨیجے مارے ڳئے، بھرا مارے ڳئے۔ لاہور والو، حد مک ڳئی، زہرا دے لال دے مہمان ہی مارے ڳئے۔ کلھا رہ ڳیا ہے۔ بھیݨاں دے بوہے تے آ کھڑوتا ہے۔ ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آکھے، اماں دیاں ڄائیاں، ویر دا آخری سلام۔ جناب فضہ روایت کریندی ہے، سویر توں سویلے تک میں ویہدی رہی ہاں۔ جئیں دروازے سلام کیتا، بی بی زینب اٹھ کے ملی۔ جیڑھے ویلے حسین آکھیا، میرا آخری سلام، ست وار اٹھی، ست وار ڈٹھی۔ جد دروازے توں ݙوجھی آواز آئی، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ بی بی زینب فرمیندی، اماں فضہ جی، دروازے تے پتہ کر، پتہ ہئی نا جݙاں میں وسدی ہم، میرے بوہے تے اے آئے سوالی پڑھدے ہن۔ پتہ کرے نا اس اجڑے ویلے زینب دا کوݨ سوالی ہے؟ فضہ دروازے تے لڑ قنات دا چا ݙٹھا ہے۔ فضہ پٹݨ لڳ پئی۔ بی بی زینب فرمیندی، میں تینوں بھیجے جو پتہ کر سوالی کوݨ ہے؟ توں پٹݨ لڳ پئی۔ آواز آندی، زینب یکی اجڑ ڳئی ہے، حسین سوالی۔ او لاہور والیو، بی بی زینب دروازے تے آئی ہے۔ ایویں ݙیکھ فرمیندی، اندر لنگھ آ، مدینے دا رئیس سوالی۔ حسین اندر آیا، منوے درمیان وچ حسین ہے، چوگرد بیبیاں گھیرا پایا۔ عین ویر دے سامݨے ݙوہیں دھیاں بتول دیاں۔ بی بی زینب ݙوہیں ہتھ ودھا کے ویر دے ڳل وچ پائے۔ حسین ݙوہیں ہتھ بھیݨ دے ڳل۔ جس ویلے بھیݨ بھرا ڳل لڳ ڳئے، بی بی زینب آہدی، ہݨ اوہو ڳل کر جیڑھی ٻاہر کھلو کے کیتی۔ ہائے، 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 ہائے۔ آواز آندی، کیڑھی ڳل کراں، میں پنݨ آیا۔ بی بی زینب آہدی، تیری تے جد نوں جاچ نہیں سوال کرݨ دا، تے توں اڄ بھیݨ دے بوہے فقیر کیوں بݨیا؟ حسین فرماندا، میں مظلوم ہو ڳیا۔ سیدزادی آہدی، تیریاں مظلومیاں دے زینب نوں بڑے درد ہن۔ جس حسین آکھے نا بڑے درد ہن، حسین فرماندا ہے، میری مظلومی دا جے درد ای زینب، تے میتھے ایہو منت لاویں، میرا آ ڳیا ہے وقت نماز دا زینب میکوں ݙیݨ دعا فرما۔ میں ہیٹھ خنجر دے پھردا رہساں، جھٹ صبر دے نال نبھاویں۔ تیکوں قسم ہے ماں دی چادر دی، مر ونڄے تے ٻاہر نہ آویں۔ صدقے جاواں، ایہو آکھے زہرا دے ٻچے رووݨ دا۔ نیاز حسین معافی منگدا۔ میں ہیٹھ خنجر دے کُسدا رہساں، جھٹ صبر دے نال نبھاویں۔ تینوں قسم ہے ماں دی چادر دی، مر ونڄے تے ٻاہر نہ آویں۔ حسین فرمائے، اماں دی ڄائی زینب آؤ میرے نال، کلثوم بھیݨ آؤ میرے نال، رقیہ بھیݨ آؤ میرے نال۔ تناں بھیݨاں نوں لے کے حسین سجاد دے خیمے چ آئے۔ سجاد نوں آپ سمایا ہویا سی۔ ایویں آ کے بدن تے ہتھ پھیریا، اکھیں کھولیاں نے سجاد۔ ایویں ویکھ کے آہدا، بابا، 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 اے تہاݙیاں زلفاں اچ لہو کیوں وہندا پیا ہے؟ اے تہاݙا بدن سارا رنگین کیوں ہے بابا؟ حسین فرمیندن، سجاد ٻچڑا، او یار، میں تینوں ملݨ آیا۔ تے بابا توں ملݨ آیا تے ݙوجھے؟ آواز آندی، سارے مارے ڳئے۔ اکبر ماریا ڳیا، قاسم ماریا ڳیا، عون محمد مارے ڳئے۔ ویکھ کے آہدے، اس دا مطلب ہے چاچا غازی وطن ول ڳیا؟ آواز آندی، نہیں، عباس ہی ماریا ڳیا یار۔ سجاد میری ڳل سمجھ، میں آخری رہ ڳیا، میں ہک ڳل تیرے نال کرݨ آیا، نالے ملݨ آیا۔ میرا پتر آخری میری ایہو ڳل سݨ لے، میں تیرے کم او سپرد کر رہیا جیڑھا سب توں بھارا۔ کیڑھا؟ آواز آندی، پھپھیاں نال بازاراں اچ جاوݨا ای۔ سجاد حوصلے نال نبھاویں۔ تے سجاد، اے تیرے سامݨے کون کھلیاں؟ آواز آندی، اے تراوے میریاں پھپھیاں۔ حسین فرماندا ہے، بنیاد میری زندگانی دی تے تسکین حسین دے ہاں دی، تینوں ول ول کے میں پارتاں ݙیندا انہاں اجڑ ڳئیاں پھپھیاں دی۔ تے رکھیں چوکھا خیال رقیہ دا، ایکوں کھا ڳئی اے موت پتراں دی۔ میکوں زینب بھیݨ نے ݙسیا اے، ایکوں راتیں نندر نہیں۔ ہکو بس، ہکو بس۔ صدقے جاواں۔ نیاز حسین معافی، آخری بند۔ رکھ خاص خیال رقیہ دا، ایکوں کھا ڳئی اے موت پتراں دی۔ میکوں زینب بھیݨ نے ݙسیا اے، ایکوں راتیں نندر نہیں آندی۔ بھیݨاں نوں لے کے زہرا دا آخری بند اے، قبر تک یاد رکھݨ والا۔ وت بی بی زینب دے خیمے چ آئے۔ تے فرماندا، مینوں کپڑے تبدیل کراؤ۔ پراݨی پوشاک، پراݨی پوشاک لے کے حسین ہور اس نوں پاڑیا۔ تار تار کر کے زیب تن کیتی۔ زیب تن کر کے پچھلے قدماں نال ہٹدا ڳیا۔ دروازے نال کنڈ لائی۔ بی بی زینب نوں مخاطب ہویا۔ حسین مخاطب ہو کے فرماندا ہے، میرا چھیکڑی بھیݨ سلام ہووی، او تیری سنگت ہݨ ویر چھڑیندا۔ میرا وقت نماز دا ہو ڳیا ہے، ونڄ آخری سجدہ ݙیندا۔ تے میرے قتل تے قاتل تل ڳئے او، میکوں سݙ پیا شمر مریندا ہے۔ رکھیں خاص خیال سکینہ دا، تیری منت حسین۔